مرچی رویں کہ یک اے باتری ءَ کہ دو روچ پیش زرتگ، اگر شما یاد بی، ایشی مٹ کنیں کہ خرابیں و وتی درصد شارژ ہم پیش ندارگیں۔ منی ہیال ءَ کہ مٹی نہ کن، بلے مئے ناکوزتکے کہ ہوریں، اوشی باید مٹی بکن۔ بلے چاریں چونکا بی۔ اور آئی چہ رند پدا رویں ملیر ءَ۔ یک جاگہے کہ جزو کراچی ایں، بلے چہ کراچی تقریباً 20 کیلومتر فاصلہ یا کشاورزی جاگہے۔ اودا رویں کہ صفحہ خورشیدی چاریں، چاریں چہ وڑا آیاں، چطور کار کنگا آیاں، اور چہ نزدیک چہ صفحہ خورشیدی گندیں انشاءاللہ۔ گوں مارا ہور بیتاں۔ سکی حیوان دوست نا، اے ہمے واسطہ مکس کا نہ کشاں۔ واقعی۔ یک مزہ کہ کراچی بازار ءَ اشیں، ترا ہر چیزی لازم بی، آئی بازار وتی مخصوص ہست۔ مثلاً ادا کہ من روگا تے گوستے صندلیاں دکان تا، یعنی کاملیں گلی توکا بس صندلی دکان تا، صندلی اڈا تا، دستوں تا کجا۔ یا مثال ترا موتور یا ماشین اڈکنگی، ماشین جدائیں، ماشین لامپانی جدائیں۔ مدل چی چی؟ مات کے باتری دے گا۔ گپ نہ کو تو پیدر باتری باز زورتی مار دیکھ کے داتی۔ شر انسان بھی ہست دنیا تے۔ ما چو پک نہ کو چو جلدی اوکے بھی۔ ہچ گپ ہی نہ کو، مارا آواز کو داتی اکثر۔ چھوٹا سا چیز ہے یار۔ جانتے ہیں؟ اس میں ہم آپ کو منع کرے گا نا، تو زندگی بھر کا تعلق۔ آپ کو کیا فرق پڑے گا 3-4 ہزار؟ تو فرق پڑے گا؟ مگر عزت خراب۔ اے دکان والا ہے۔ ما دات کی انچیں وڑے مارا عزت تا قبول لکھو باتری، یعنی مئے گپ انگا دپا در نیت کہ پیسرتر باتری زورتی، دگہ نوکیں باتری مارا داتی، گوشی بخشتا شما انچو بنزین سوتکا، شما ٹیم ضائع بیتا، مارا پہل کنے، ما حیران کو۔ حیران بیتے۔ ناکو چونے ناکو۔ بہداشت چہ ہمدا اڈ بیتا۔ سکی حیوان دوست نا، اے ہمے واسطہ مکس کا نہ کشاں۔ واقعی۔ لونی حساب سرا۔ دامی چچکا؟ یہ 50 روپیہ بیتا۔ 8 دانا۔ 50 روپیہ چچکا؟ ملیر۔ چونیں جاگہ ہے؟ پیش دار وت ہبر کن۔ یک مزنیں کمپاؤنڈ ہے، باز لوگ بستا، و بس آشنا و پجاروک ہمے کمپاؤنڈ توکا زندگی کنگا آیاں، وتی کہ شخصی ہیں کلان۔ اور یہ جاگہ نام سیٹھ باغ۔ سنگتے دکتر شہباز، ہمشی گندیں، اشی باغا چاریں، سولر مولر جتا، چاریں چطوریں۔ پارٹی ورگ۔ پارٹی چوش دیگے نا، ادا ماتکیں۔ لوگ صاحب ڈاکٹر گوشی کہ شو ورگ وارتا ڈاکٹر شو، نی من ڈاکٹر دیما شو چارگ ہیں۔ یہ من زیاد چارگ ہیں، سور در رہی۔ اے چیئے باغ؟ ملیر ہے۔ کائے کشتا، کائے فیکٹری لگتا۔ کارخانے، میں کائے کارخانے دینتے۔ جام زیری تی، کائے جندا زیری، اور توما دنتے مردم۔ ٹھیک ہے۔ ادا تقریباً چات 200 فٹ، 200 فٹ چاتاں۔ تو اگر 40 متر، 35 متر چاتاں جولی بے اور صفحہ خورشید سے آپ کشی گا شونک شونک بچارنش۔ چچو متر بھی؟ ہمچو۔ وہی فٹ بی نا۔ ہاں، 150 بی، نو سیڑھی انتی۔ 150، 200 تقریباً ہمیں ڈول بی۔ چہ کجا؟ اے اچھا۔ چنچو مرگ۔ سولر وائر ایشی روگے نا؟ ہاں، روگے نا وائر۔ یہ پائپ نے 4 انچ پائپ جتا۔ یکے، دو، سئے، چار، پنچ، چوشاں، یکے، دو، سئے، چار، پنچ، شش، 30۔ 30، 31، 32، 33، 34۔ 34 دنو صفحے لگتا ہے دا۔ یہ ہم پشتا بار گنتے۔ ساعت 3 گوشی بند بی، ساعت 3 رند ایش کار نہ کن۔ دو دانہ برق، سئے برق بی۔ من نزان چتو برے بی۔ اے پائپ پورا کشی۔ پور پورا در کئی پائپ ہے نا؟ اے ٹرک گندگا ات، ادا کلن اشاں شوق کنگا، شبنمائی جنگا، من نوک زرتگش اور رنگ کت، نے کشا شبنما اشی جنگا، یہ انچی وڑی کہ دیر اشتی لامپ کم وشاں بگنی ترپاں۔ ٹکر ٹکر جننت۔ ادا یک نفرے، یہ سنگت اشیں ادا۔ حتی ایشاں۔ اے میلیاں۔ چہ پوروی جنن تے گندا نا؟ گاڑی والے ہیں، اور جمع پٹی والے نہیں، جنن تے انی نا، خیر۔ او؟ تقریباً چچکا بیں گاڑی؟ ہاں؟ تقریباً یہ گاڑی چچکا بیں؟ گاڑی کم سے کم 50۔ اچو نندا، اچو اٹے مکائی بک ڈرائیور ماشین صاحب ہیں، یہ ماشین قیمت تقریباً ادا 900 میلیون ہے۔ 900 میلیون ہے زورتے کے شنی۔ او ایسے کہ ادا نندا شوق شوق چو عصر ٹیم بی، وتن چو ترپوکاں جننتی شبنما۔ اے روت انکا چکر جان، پدا موڑا بیاں، پدا کائیں شیا۔ شوق ادا جام، اے بری نا۔ اے بر سک خطرناک ہے۔ اے پپیاں اے بری۔ کورو گیاب و کلگ کوہ دمن بہاباں، کورو گیاب و کلگ کوہ دمن بہاباں۔ جائے تمن بہاباں، جائے وطن بہاباں، کورو گیاب و کلگ کوہ دمن بہاباں۔ سوداگراں جہان ءِ ہر چیز نیاد بستہ۔ سوداگراں جہان ءِ ہر چیز نیاد بستہ۔ ہر چیز نیاد بستہ، براتانی غیرت و ننگ، مردانی جن بہاباں، براتانی غیرت و ننگ، مردانی جن بہاباں۔ جائے تمن بہاباں، جائے وطن بہاباں، کورو گیاب و کلگ کوہ دمن بہاباں۔ اے ہم چہ ملیر۔ گوشی شارژ مانے، گوپرواں شارژ مانے، سبزیں ملیر۔ کراچی شما دیت، نیریں پدا لیاری۔ منتوار چہ شمارا۔